دراہبات ءِ شرپداریں چاروکاں، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت بلوچی زبان ءِ نامی ئیں شاعر واجہ علی بخش دشتیاری ءِ زند ءُ ازم ءِ سرا کسانیں چمشانکے۔ نبشتہ ءُ خیال واجہ غلام بہار ئیگ اَنت۔ اے نبشتانک ما چہ واجہ علی بخش دشتیاری ءِ شعرانی اولی کتاب ترانگ ءِ شہکور ءَ زرتگ۔ پر اے نبشتانک ءَ ما آئی ءِ منتوار ایں۔ واجہ غلام بہار نبشتہ کنت کہ علی بخش دشتیاری درخشندہ ءِ سال 1340 ہجری شمسی ہمدپ گوں 1961 ءَ ماں باگیں دشتیاری ءَ مانڈیرو نامیں میتگے ءَ واجہ رسول بخش ءِ لوگ ءَ ودی بیتگ۔ 7 سالگی ءَ وتی بنگیجی وانگ ءَ چہ مانڈیرو ءَ ءُ پدا جادزی شارستان ءُ پلان ءِ دبستان ءَ گوازینیت۔ آ روچاں ماں دشتیاری ءَ مدرسہ ءِ رہنمائی بزاں مڈل اسکول ءِ نہ بیگ ءِ سوب ءَ مجبور بیت پہ گیشتریں وانگ ءِ خاطر ءَ چہبار ءَ برو۔ پدا چودا ہوں یک ءُ دو سال ءِ گوازینگ ءَ پد گوں دشتیاری ءِ مدرسہ ءِ رہنمائی بزاں مڈل اسکول ءِ پچ بئیگ ءَ پدا وتی ہنکین ءَ واتر کنت ءُ رہنمائی ءِ پشکپتگیں بہر ءَ پلان ءِ مدرسہ ءِ رہنمائی ابو نصر فارابی ءَ رندگیری کنت۔ اے دورہ ءِ ہلاسی ءَ رند پدا سال ءِ تحصیلی 1356 ءُ 57 شمسی بزاں 977 ءُ 78 ءَ پہ وانگ ءِ رندگیری ءَ ماں چہبار ءَ ہنرستان ءِ فن فاروق اعظم ءَ وتی فنی فاروق اعظم ءَ بزاں فاروق اعظم ٹیکنیکل اسکول ءَ وتی نام ءَ وانوکانی صف ءَ ہوار کنت۔ کلاس 10 ءَ چمدا رندگیری کنت۔ سال 1362 شمسی ہمدپ گوں 983 ءَ وتی ڈپلومہ ءَ رشتہ ءِ برگ ءِ تہا گیپت ءُ ہمے سال ءَ ادب ءُ شاعری ءِ پڑ ءَ وتی ند ءَ کار بندیت ءُ سال 1372 شمسی ہمدپ گوں 993 ءَ گوں ادبی انجمناں ہمگرنچ بیت کہ گوں اے جنز ءِ ہواری ءَ آئی ءِ شاعری ءِ شاہگانیں بالاد مہلوک ءِ دیما کئیت ءُ وت نمائی کنت۔ ادا ہژدری انت کہ من چندے دانک پہ علی بخش دشتیاری ءِ شاعری ءِ بابت ءَ بگوشاں، ہرچنت کہ اے پہ منی نزور ءُ ناتوامیں زانت ءِ درگاہ ءَ گران ءُ مشکلیں کارے۔ یکے علی ءِ شعرانی کالب بزاں پیمانہ، دومی علی ءِ شاعری ءِ زبان، سیمی علی ءِ شاعری ءِ سبک بزاں رہبند ءُ چارمی علی ءِ تاثیر پذیری۔ علی بخش ءَ پہ وتی مارشتانی درانگاز ءَ دو کالب بزاں غزل ءُ آزاد لچہ گچین کتگ انت کہ آزاد لچہ ءِ تہا آئی ءِ توانائی گیشتر ءُ گرپت محکم تر انت کہ وتی خاصیں رنگ ءَ پیش داری ءُ انچو غزلانی گرنچ ءَ جوک ءِ رنگ ءُ بواں مان گیجیت ءُ نوکیں تام ءُ لذتے بکشیت۔ آئی ءِ زبان باز شیرین، تامدار، روان، سادہ ءُ زگریں بلوچی انت۔ اے خاطرا کہ آ بلوچستان ءِ دل بزاں دشتیاری ءِ باشندہ ءُ نندوک انت۔ علی بخش ءِ شاعری ءِ رہبند ءِ باروا بگوشاں، چہ کوہن ءُ کلاسیکل شاعری ءَ دیر ءُ گستا نہ انت ءُ نوکیں دور ءَ ہوں پش نہ کپگ ءِ چاگرد ءَ چہ بے سما نہ انت ءُ تہنا کسے کہ آئی ءِ رنگ ءَ ماں علی بخش ءِ شاعری ءِ تہا گندگ ءُ مارگایاں، آ بلوچی زبان ءِ مزن نامیں شاعر واجہ جی آر ملا انت۔ ماں علی بخش ءِ شعری سنچ ءُ پگر ءَ قوم ءُ راج ءِ احساس ءُ مارشتانی نام ءَ زاناں ءُ پجاہ کاراں۔ پمشکا اے گوشگ ءَ چک ءُ پد نہ بنت کہ مئے ہند ءُ دمگ ءِ نوکیں ادبی جنزے کہ بندات بیتگ، اگاں کسے ہست کہ آئی ءِ شاعری ءَ روح ءُ جسمے ہست، تاں آ علی بخش دشتیاری انت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔